قصيدة. ما عليك، سجلها. طيب. انا ما جبتها. ايه. الا اعطيها للشباب نصيحة. جزاك الله خير. والله ابغى انصح بها. جزاك الله خير. اقول خلقت في الدنيا وانا ما معي ثوب، ورحت منها ما معي غير ثوب. حياة في الدنيا تعابير والعوب، لا تصرفيني يا الغرور الكذوبي، لا تطمع الدنيا مع كل محبوب، احسب نزول القبر وانك عزوبي، لا مال تفرح به ولا نهج ودروب، ولا عيال واسرتي يشفقوبي، احرص على التوبة اذا كنت بالتوب، لا مرتك وقت الرخاء والرغوبي، لا طيع لا مرتك وقت الرخاء والرغوبي، وكل ما سويت في اللوح مكتوب، وجوارحك بيشدن بالعيوب، انك الى الجنة تفتح لك البوب، وانك من اهل النار اشد العدوبي. هذه نصيحة قبل تصاب بالصوب، والله من فوق الرقابة رقوبي، ذكر النبي في لسن يحلى من الذوب، والله دي يخرج جميع الصعوب، اذا ضاقت عليك طوب الله وابشر بالله. والله سبحانه.